ادا ما شمارا بریکنگ حالے دئیگ ءَ ایں کہ کیچ ءَ تربت مین بازار ءَ فرنیچر ءِ دکان ءِ سرا تیرگواری، ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ چہ عبدالغفار ولد شیر محمد نامی مردمے بیران بوتگ۔ عبدالغفار کلگ ءِ جاہمنند گوشگ بوہگ ءَ ایں۔ ادا ما شمارا نوکتریں حالے دئیگ ءَ ایں کہ مین بازار تربت ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ چہ عبدالغفار ولد شیر محمد نامی مردمے بیران بوتگ۔ عبدالغفار فرنیچر ءِ دکان ءَ نندوک بوتگ کہ ناشناسیں مردماں تیرگواری کتگ۔